ہاں جی، السلام علیکم. اینو کہندے نے ضرورت ایجاد کی ماں ہے. مامیا کلونی فاٹک تے اوور برج بنان واسطے کمپنی کام کر رہی سی، تے اوناں تھوڑی کو جگہ چھڑتی ہے. ویکھو نا او پتھے برج بن رہے پچھے. بچے نو اج اتوار سی، انہاں جگہ لبھی. انہیں آخیا بھی باہر جی بارش ہوئی رات گراؤنڈ پانی ہونا، وہ کھلی تھان تے سکی تھان ویکھ کے تو اللہ تھوڑا بھلا کرے. ویکھو مشیناں وغیرہ پہ نے، اے گیند کرا کے رن بھی لے رہے جے. یہ کہتے ہیں اس پاکستان قوم قوم سے قرضہ کیوں چڑھ گیا.